پاڻي جو ان افتتاح ڪيو آهي ملاکڙي جو مزو ٿيندو سڀاڻي. ۽ بابو لغاري چئي ٿو مون تي وڏو مهربان آهي. آئون چوان ٿو مون تي به مهربان آهي سائين. هڪڙي تاڙي وڄايو ڀرپور لڳي تاڙي سائين سلال شاهه. اڄ به اسان وٽ موجود آهي. سو رپيا مير صاحب پهلوان پنجابي. جا گهوڙا واه واه بوسڪي پنجابي. ادا اها مل گڏ آهي. اها مل گڏ آهي. واه عالماڻي واه. ملاکڙي ۾ پهلوان مصطفيٰ نارو واه پهلوان هل واه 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 اهو مير صاحب اهو اٿئي پنجابي اهو تنهنجو مل آهي پنجابي هي مير صاحب باقاعدي هن کي پهرين به واعدو ڪيائين توکي انعام لڳي تاڙي لڳي تاڙي. انعام وٺ پنجابي ائين نه ڪر. ادا نواز. اسان جو سائين درويش بابا جيڪو آهي اعجاز شاهه جو ڀائٽو هو توکي انعام ڏيو سڀ توکي انعام ڏيو. هاڻي پهلوان گلاب شاهه ۽ ڦل محمد پنهور، حاجي شيدي، منظور ڀٽي. نه نه اعلان آئون في الحال ڪونه ڪندس سائين اهو توهان ملهه وڙهو. بابا نه في الحال توهان ملهه وڙهو. مصطفيٰ نارو، صفدر عالماڻي، مختيار عالماڻي، منظور ڀٽي، حاجي شيدي. بل في الحال ڪنهن تي. ذوالفقار ٻوهيي جي مهرباني جيڪو ملاکڙي پهتو آهي اسان ان کي ڀليڪار ٿا چئون مهرباني پهلوان ذوالفقار موهه صاحب. حاجي شيدي، منظور ڀٽي. ها اهو هاڻ تون انعام جو حقدار ناهين. ڦل محمد پنهور وارا ٿو ڪري، گلاب شاهه بچي پيو. ملهه مقابلي واري آهي. واه پهلوان. واه سيد واه واه سيد واه. واه سيد واه واه سيد واه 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 سائين واه واه بس بس. ادا خاموش بي. نارو ۽ عالماڻي مختيار عالماڻي ۽ مهمان خاص ۽ جناب سيد سلال شاهه بخاري ۽ اڳواڻن جناب مير خالد حسين خان ٽالپر، مير مظفر خان ٽالپر، نارو عالماڻي. مل واه بوسڪي پنجابي جو قدر ڪيو. پنجاڻي نارو وارا پيو ڪري ۽ هاڻي وري قابو ٿي ويو پهلوان وري عالماڻي جا جانٺا واه واه عالماڻي لڳي تاڙي لڳي تاڙي. هي جوڙ پهريون آهي مل پوئين آهي. جيڪو به کٽي ان کي ضرور انعام ڏجو. ۽ وقار قريشي صاحب اسان جو پوليس ڪانسٽيبل ان جون مهربانيون امن امان جا معاف واه واه نه لڳي تاڙي. اها هئي آخري مل جنهن تي سڀني دوستن کي کپي. بوسڪي سهڻو پنجابي. بوسڪي پنجابي. واه ڦل محمد پنهور ۽ گلاب شاهه وارو پيو ڪري پنهور بچي پيو واه واه گلاب شاهه واه واه گلاب شاهه واه هاڻي ميدان تي پهچي ويو پنجابي. شيدي ۽ پنجابي. سڀاڻي ڍڳا واه پنجابي هل واه پنجابي واه شيدي شيدي آ پنجابي پنجابي آ هاڻي ڏسون ته ڪير ٿو کٽي واه شيدي واه شيدي ٽنڊو محمد خان ٽنڊو محمد خان زنده باد ادا شيدي هاڻي ڪيئن وري وڙهندين واه شيدي ڪيڏانهن هوڏانهن هو هيڏانهن ڪيڏانهن تون ڪري وئي. الله واه پنجابي واه. پنجابي جن ڇڏي مير صاحب پنجابي نه ڇڏي واقعي پنجابي مل آهي واه پنجابي.